پہلا رکھی ٻیٹھے۔ ہاں، تریجھا روزہ ہے۔ تریجھا تک پہلا روزہ ہے۔ تریجھا روزہ ہے اڄ۔ اڳے ݙو، آ ڳئے حمدو۔ ہاں بھائی، ہاں۔ حمدو اڄ روزہ لڳا ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ حمدو ستا پیا میں۔ ہاں۔ بس ہک واری میں آواز آئی ہے اذان دی۔ اچھا۔ بس دل میرا خوش تھیا جو میں کہ شاید روزے the time تھی ڳئے۔ اچھا۔ میں جیلے اکھ پٹی میں، او تے دیگر the time ہے۔ نہ وے، تیݙے نال تاں زیادتی تھی ڳئی۔ ولا اٹھا، نماز پڑھی میں۔ ماشاءاللہ، اچھا۔ نماز پڑھ کے ہݨ منہ پچا تے کیتی ٻیٹھا، حالی تک ݙینہہ نہیں پیا لہندا۔ ماشاءاللہ، اچھا۔ ہݨ؟ میں بے ہوش تھی ٻیٹھا، توں ماشاءاللہ لے کے، میں یار، تقریر کریندا ٻیٹھا۔ ݙیکھ یار، آپس دی ڳالھ ہے، گودا، سارا ناراض ہی نہیں تھی ویندا تاں یار۔ میݙا چکر بھمدا ٻیٹھے۔ چکر بھمدا ٻیٹھے، میں سمجھی ٻیٹھا۔ ہاں۔ لیکن گودا، میݙی سمجھال، اے روزے جو اللہ سئیں بݨائے نا، ہیں؟ بݨائے تاں ہیں۔ انسان واسطے بݨائے۔ او تاں پکی ڳالھ ہے۔ اے جیڑھی مین ڳالھ ہے، اللہ سئیں انسان دا امتحان گھندے۔ اڄ گودا تیݙا امتحان ہی۔ اچھا، ہݨ ݙیکھ چوکھا ٹائم رہ ڳئے۔ یار گودا، ہک تاں تیݙا ٹائم ہی ساکوں لڑ ٻیٹھے۔ حمدو، اڄ میکوں پتہ نہیں، کوئی 100 سال دا ݙینہہ لڳدے۔ روزہ جو پہلا رکھی ٻیٹھے۔ ہاں، تریجھا روزہ ہے۔ تریجھا تک پہلا روزہ ہے۔ تریجھا روزہ ہے اڄ۔ اڳے ݙو روزے ہی میں تنگ تاں نہیں کیتا جیڑھا اڄ کریندا پیا۔ اچھا۔ ٹائم حالی گودا 2 گھنٹے پئن۔ سکون کر، سکون۔ اے نامراد ہے، جے تک پاݨی شاݨی تاں پا میں آ کو۔ اے آ ویسی، آ ویسی، توں ٹھڈا تھی ذری۔ کوئی پکوڑے چا میں، کوئی سموسے، کوئی کجھ گھن آ میں، کوئی دسترخوان لا میں آ۔ او لڳ ویسی ابا، لڳ ویسی، سارا کجھ تھیسی، توں کیاں میݙا سر کیتی ٻیٹھا اللہ خدا۔ ہک تاں توں دھوڑ دھپڑ تھیا ٻیٹھے، ݙیہاڑی دے چکریں اچ روزہ رکھ گھدے، اݙو ݙیہاڑی تے ٹر پئے کم کرݨ۔ جے نہ ہئی روزہ تیݙا تاب آندا تاں ݙیہاڑی تے نہ ونڄے ہا۔ نامراد تک پتے میں گودا۔ گودا توں ہے۔ اے گودا، اڄ توں ݙیہاڑی تے ڳیا ہاں، بھاویں توں گودا ہے۔ واہ، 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 واہ۔ اے میں گودا ہاں۔ اے تیکوں گودی کٹے۔ گودی کٹے، ہاں۔ میں ݙیہاڑی تے ٹر پواں۔ ٻیا۔ ہاں۔ اللہ دا بندہ۔ توں ممدو، تیکوں پتہ تاں ہے، توں ہے میݙا نوکر۔ بالکل۔ ونڄ توں میݙے واسطے پاݨی پاوا، سموسے ڳولا، پنڈ ڳولا۔ گودا میں کیا، میں ہر شے ڳولا سا، ٹائم تاں تھیوے نا میاں، ٹائم تاں تھیوے۔ ٹائم کولوں پہلے توں کیاں سر کھادی ٻیٹھے ہیں؟ ہݨ میکوں اے تاں ݙس۔ آمدو، اچھا میں پیا سمدا۔ ہاں۔ جیلے ٹائم تھیوے ولا میکوں اٹھالیں میکوں۔ بس ٹھیک۔ سمݨ ایݙا گوݙے تے ݙے۔ گوݙے تے سمدے، بس پچھے میݙا گوݙا لہا ڳئے۔ کیاں شیل کیتے؟ آ بچہ، آ میݙا بچہ۔ ہیں؟ کیاں ذلیل آ کیتے؟ آمدو، جیلے ٹائم تھیوے ݙسیں میکوں۔ بس توں لاتھا رہے۔ وے ذلیلا، نندر نہ کر گودا۔ A few moments later. وے میاں اٹھی ٻہہ، میݙا گوݙا ہݨ تھکا ٻیٹھے۔ ٹائم تھی ڳئے کیا؟ ٹائم؟ ہاں۔ گودا اڄاں 1.5 گھنٹہ بچا پئے، تاں حالی صرف ادھا گھنٹہ گزرے۔ اے نامرادا، سجھ میکوں نظر نہیں آندا، کݙیں مولوی آئے سم تے نہیں ڳیا۔ تیݙے اکھیں دے اڳوں سوجھلا کائنی۔ تیݙے اکھیں دے اڳوں اندھارا تھیا کھڑے اڄ۔ اے میکوں کݙاں ݙینہہ نظر نہیں آندا، وے میں اندھا تاں کائنی تھیا حالی تک۔ تیݙے اکھیں دے اڳوں سردار صاحب اندھارا ہے، اندھارا۔ حالی اے کھڑے ݙینہہ، سارے اے کھڑے، اے، اے۔ اے نامراد، اے چندر کھڑے تھیا، او ݙیکھ چندر۔ اچھا یار۔ اوݙے ݙیکھ۔ او اذان آ ڳئی۔ آ ڳئی۔ او پاݨی چا آ، پنڈ گھن آ وے۔ ونڄ وے گھن آ۔ او اٹھی۔ میں گھن آ۔ اٹھی۔ او پنڈ چا آ وے۔ سنگت، ساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ جیڑھے لوک روزہ رکھ کے پریشان تھی ویندن، دل چھوڑ ویندن، ݙیکھو روزہ اینجھی شے ہے کہ جݙاں روزہ رکھدے وے تاں روزہ اپݨا امتحان گھندے۔ بالکل۔ تے اوں توں بعد اپݨا دل نہ چھوڑیا کرو۔ جی ہاں۔ اللہ سائیں دی عبادت کیتی کرو اور روزے دے نال خوش رہ ڳئے کرو، مایوس نہ تھئے کرو، روزہ اپݨا امتحان گھندے۔ باقی دوستو، میں ہک ڳالھ تہاکوں ٻئی کریساں کہ کافی سارے بھائی روزہ وی رکھ گھندن، اوندے باوجود وی موبائل چلائی پئے رہندن، ٹک ٹاک چلائی پئے رہندن، کیونکہ اللہ پاک the order ہے پیا، جس ٹائم میݙی عبادت کرو، اوں ویلے اینجھا چیزاں ویسے تاں گناہ ہن پیاں، بالکل سختی نال منع ہن، ول وی اساں لوک ݙیہدے ہیں تاں تھوڑا جیہاں بھیا انہیں چیزیں کولوں گریز کریسو تاکہ اے کوئی ثواب دا کم کوئی نہیں۔ موبائل کوں سائیڈ تے رکھو، زبان دا روزہ اللہ پاک آکھے، اوندے بعد جیڑھا ہے، دید دا روزہ ہے، دید دا روزہ، ہر چیز دا روزہ اللہ پاک آکھے بھئی اگر روزہ رکھدے ہو تاں ہر چیز دا روزہ رکھو، اگر تساں اپݨا روزہ نمازاں قبول کرواوݨن تاں۔ باقی اپݨے والدین دا خاص خاص خیال رکھیا کرو، جیویں کہ تہاکوں پتہ ماہ رمضان چلدا پئے، اللہ پاک ہر مسلمان کوں، ساݙی دعا ہے پئی کہ ہر مسلمان کوں روزہ رکھݨ دی، روزہ رکھݨ دی اللہ پاک ہر کہیں کوں توفیق ݙیوے۔ اوندے بعد اللہ پاک جیڑھا وی کوئی اپݨے کم دے وچ ہے، اللہ پاک اوکوں اپݨی رحمت دے نال کامیاب کرے۔ باقی دوستو، اگر ساݙی اڄ دی تہاکوں اے چھوٹی جہی ویڈیوز پسند آئی ہے تاں مہربانی کر کے لائک کروسو تے اے ویڈیو کوں فل ݙیکھسو تاکہ جنہیں دوستیں تک پہنچے تاں انہیں کوں وی اے تہاکوں یعنی کہ ثواب ملسی، صدقہ جاریہ۔ ہک ساݙا اے چھوٹا جیہاں پیغام ہے ویڈیو بݨاوݨ دا، ٹھیک ہے نا؟ باقی امید کریندے پیغام کوں ٻہوں دور تک پہنچیسو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔